فرمائي مڃي ئي ڪونه ٿي. ڀلي نه مڃي، پر گهر وڃي سوچيندي ضرور. الائي ڇا ٿي ويو آ ماڻهن کي، موالين جي ته ڪا عزت ئي ڪونه ٿا ڪن. پر مان به پنهنجو فرض پورو ڪيو آ، گهٽ ڪونه ڪندس، ڏونگر ڏاري وجهندس، روڊ ٻهاري وجهندس. اڙي حوالي ڪنهن سان پيو ڳالهائين؟ توسان ڪونه ٿو ڳالهايان بابا کوٻاٽا. مان پنهنجو پاڻ سان ٿو ڳالهايان، ڇو ته مان هاڻي صفا ڇتو ٿي پيو آهيان. ها، تون نه ڊڄ، مالڪ سڃاڻيان پيو، توکي چڪ ڪونه هڻندس، باقي ٻين سان گهٽ ڪونه ٿيندي، اصلي وڻ وڄائي وجهندس. لڳي ٿو ته توکي به ڇتو ڪتو کائي ويو آهي. نه بابا نه، مون کي ڇتي ڪتي ڪونه کاڌو آهي. اهي جيڪي مشڪرا آهن نه، اهي سڀ نيت جا گنڊا ۽ پليت اٿئي. رڳو ٿا مون سان مشڪريون ڪن. مون کي پنهنجي زال ڪونه ٿا ڏين. او بابا، او منهنجا مٺڙا بابا، مون کي پنهنجي زال وٺي ڏي، نه ته منهنجي خبر ٿي وڏي خونريزي ٿيندئي. هوش ڪر ابا، هوش ڪر. پاولي تنهنجي زال ناهي، پاولي ٽونيء جي زال آهي. بابا مون وٽ ثبوت اٿئي. ٽوني وٽ ڪهڙو ثبوت آ؟ ها؟ ٺيڪ آ، جيڪڏهن ٽوني وٽ ثبوت آ ته جلدي پيش ڪري. نه ته بابا مان توکي ٻڌائي ٿو ڇڏيانء، مان وڏو نقصان ڪندوسانء، وڏو نقصان. مان چوانء ٿو عزت سان، مون کي پنهنجي زال وٺي ڏي، نه ته. تون صبر ڪر بابا، صبر ڪر، مان ڪوشش ڪيان ٿو. او ائين ڪر بابا، ۽ ڪجهه ته آسرو به ته ڏي نه. اڙي ڇو ٿو ڪرين ڇورا، اهو ڇا ٿو. چاچو سڀاڻي کان ڪشتي جا مقابلا شروع ٿي ويندا. پر اسان جو ته ملاکڙو آهي، ڪشتيء جا مقابلا ڇو ڪرايون؟ ملاکڙو ڇو نه ڪرايون؟ برابر چاچو برابر، ملاکڙو ته اسان جي ثقافت آهي، پر سڄي دنيا ۾ ڪشتي جا مقابلا شوق سان ڏٺا ٿا وڃن، انهي ڪري ته اسان ڪشتي جا مقابلا پيا ڪرايون. اها ته سٺي ڳالهه آهي، اسان به دنيا سان ڪلهو ڪلهي ۾ ملائي هلڻ ٿا چاهيون. چاچو انڪل، مان چاهيان ٿو ته انهن مقابلن ۾ توهان به شريڪ ٿيو. ٺيڪ آ بابا، جي مان واندو هوندس ته ضرور شريڪ ٿيندس. ٺيڪ آهي انڪل، پوء مان هلان ٿو، اوڪي؟ ڪو به ناهي گهٽ ڪنهن کان، ڪو به ناهي گهٽ ڪنهن کان، سڀ چڙهيل هتي چوٽ ٿئي، مشڪرن جو، مشڪرن جو ڳوٺ ٿئي، مشڪرن جو، مشڪرن جو ڳوٺ ٿئي. سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽيء ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.